حضور جن فرمائن ٿا ته جيڪو شخص درود ٿو پڙهي مرڻ کان اڳ ۾ ان ڪو مقام ان جو ڏيکاري ٿو وڃي ته تنهنجو جنت ۾ ڪهڙو مقام آهي. پر لاهوتي ٿيو. ڇيڙڻ سان مقصد ڪهڙو آهي؟ لطيف سائين جو اي زماني جون تڪليفون، پريشانيون، رڪاوٽون. ڪڏهن ڄنگهه ۾ سور، ڪڏهن ٻانهن ۾ سور، ڪڏهن مٿي ۾ سور، ڪڏهن ڪهڙي ڳالهه، ڪڏهن ڪهڙي ڳالهه، اهي سڀ هوائي شيون آهن. استقامت رکو، ايڏو هڪڙو پختو ارادو جو هي پهاڙ به پنهنجي جڳهه تان هٽي سگهي مگر توهان جو ارادو نه هٽي. هن عشق جي سمنڊ ۾ گهڙيا آهيو، ڪناري تي پهچو. اهي لهرون توهان کي ٻوڙي نه سگهنديون. بس ايترو ئي سمجهو ته بعد از خدا بزرگ توئي قصه ۾ خدا کان پوء جيڪڏهن ذات آ ته بزرگن جي ذات آ. اسان مسڪينن ان جو دامن پڪڙيو آ. اهو درود ان شهنشاهه جو دامن پڪڙيو آ. اسان ان جو دامن پڪڙيو اسان کي ڪونه ڇڏيندو. نه ڏک ۾ ڇڏيندو نه غم ۾ ڇڏيندو. خبردار متان غمگين ٿيو. جنهن شهنشاهه جو اسان دامن پڪڙيو آهي سو رحمت للعالمين. جيئن جيئن توهان ان تي محنت ڪندو حضور جو شان مبارڪ آهي توهان جا درجات بلند ٿيندا توهان الائي ڪهڙن ڪهڙن مقامن تي پهچندو جنهن جو مون کي اندازو ڪونهي جيڪي هن وقت کان اڃا معصوم آهيو ٻچڙا ته ڏهه 10,000 درود ٿا پڙهو پيا. ۽ ابن ڪثير وارو مقام ته توهان کي ملي چڪو. سو منهنجا مٺا، الله توهان جو محافظ. درود پڙهڻ وارا جيڪي سي اسان به انهن جا مان هٿڙا ڇو چمندو آهيان توهان جا هٿڙا ڇو چمندو آهيان. بابا توهان پيارا آهيو. توهان نبي سائين جو درود ٿا پڙهو. محمد علي خان ڪڏهن ڪڏهن جوش ۾ اچي قطارون بطارون دوست ويچارا ڪندا آهن محبت جو اظهار پوء ڪنهن کي ٿپڙ محمد علي خان اهي 10 ٿڦ مون کي هڻي ڪڍ انهن کي نه هڻ. اهي معنيٰ جا پيارا اهي ٻچڙا اهي نبي سائين جا جي بارگاهه ۾ درود پيش ڪندڙ بابا اهي پيارا اٿو. سمجهو اهي پيارا اٿو.